علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں لوگ ہیسے ڈیرے دے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور جیڑھا او گھنٹی والا بٹن ہوندا نہیں، اوکوں کوئی لکڑ مکڑ مریسو۔ ݙو ݙیہاڑے تھی ڳئن میں ویڈیو کائنی اپلوڈ کیتی چینل تے، لیکن میں ویڈیو اپلوڈ کیتی ہے، خبر ہے تہاݙا نوٹیفکیشن کائنا آیا ہوسی جی، ہی مسئلہ تھئے۔ میں واٹس ایپ سٹیٹس اپلوڈ کیتے نا اپݨے چینل تے اور آواز طالب درد تے آن سکرین میرا اپݨا فوٹو ہے کاظم لمبر۔ میں اپلوڈ سٹیٹس کیتے تاں ہن، اساں لوگ ہیسے ڈیرے دے سارے جی۔ پچھے او ویڈیو دا نوٹیفکیشن ہی کائنی آیا، خبر ہے کیا مسئلہ تھئے۔ ویڈیو تساں ݙٹھی کائنی، میرے چینل تے وزٹ کریسو، ݙو سٹیٹس اپلوڈ تھئے کھڑن۔ میں اپݨے چینل تے تہاکوں ݙکھلیندا ہیمی ویڈیو۔ اے ݙیکھو، میں اپݨے چینل تے آ ڳئی ہاں، سکرین ریکارڈنگ ویڈیو بھر کے ݙو سٹیٹس میں اپلوڈ کیتے ہن۔ تہاݙے نال نوٹیفکیشن ہے کیا مسئلہ تھئے، خبر ہے تساں او ݙو سٹیٹس ویکھے کائنی۔ اور ویڈیو پوری ݙیکھسو، ویڈیو کوں ذرا ہی سکپ نہ کریسو ویڈیو تے۔ ہک سٹیٹس ایہو ہے جیڑھا میں تہاݙے سامݨے چلایا اور سکرین ریکارڈنگ ویڈیو تے۔ ٻیا سٹیٹس ہے میں تہاݙے سامݨے آن کریندا۔ اے میں تہاکوں آکھیا نہیں، ݙو سٹیٹس میں نے اپلوڈ کیتے، خبر ہے تہاݙا نوٹیفکیشن نہیں آیا تاں خبر جیہا مسئلہ تھئے، تساں ویڈیو نہ ݙیکھن تے نہ کمنٹ لائی ݙتن وے۔ تے ول سکرین ریکارڈنگ تساں ویکھی ہوسی، میں آپ کو سکرین ریکارڈنگ وکھائی ہے، میں نے کہا جو سٹیٹس میں نے اپلوڈ کیا ہے، تساں ویکھی وی نہیں۔ ہک ٻی ڳالھ ݙساں، سارے یوٹیوبر اتوں تے نکل ڳئے، باقی ہک میں صرف تلے وداں۔ لیکن میکوں چینل بݨے ہوئے تھی آیا ہفتہ، 10 ݙیہاڑ، 15 ݙیہاڑ، بس ایہو کوئی سارے ݙیہاڑ تھئے پن چینل بݨے ہوئے۔ اور میݙی سپورٹ کریسو تے میں چینل تے کامیاب تھیواں اور کوشش وی کرینداں فلم بݨا تے چینل تے اپلوڈ وی کرینداں۔ میری ویڈیو ویکھی کرو، میکوں سپورٹ کیتی کرو تے میرے چینل کوں سبسکرائب وی کیتا کرو اور میرے نال تساں تھیسو تے میں ہی اتوں تے نکل ویساں، نہ تے باقی تے سارے یوٹیوبر اتوں تے نکل ڳئے، صرف ہک میں ہی وداں۔ باقی میں آگے ٻئے ہی گھرے یوٹیوبرز رکیندے پن تلے۔ میں آپ خود دیرے دا واں، جیڑھے ساݙے دیرے دن او تے میری ویڈیو ویکھن، جیڑھے دیرے دن تے ساݙے، میں آپ وی دیرے دا واں۔ اور میں ولیں والی شلوار پہن تاں میرے پاس کوئی آدمی کائنی کھڑا، میں اوکوں موبائل ݙیواں ہا اور پورا دا پورا تہاکوں ݙکھال ݙیواں۔ ویڈیو بݨاوݨ بس میں ایہو تھوڑا تھوڑا سکھدا وداں، میکوں اتنا ݙا تاں نہیں آندا، لیکن میکوں چینل تے خود شوق ہے، میں نے کہا چینل بݨاواں اور چینل تے ویڈیو اپلوڈ کراں، میں مشہور تھی ونڄاں، میکوں چینل بݨاوݨ دا آپ کوں شوق ہے۔ لیکن میں ٹک ٹاک ہی چلیندا ہم، ٹک ٹاک چلیندا ہم، ٹک ٹاک، لیکن میں ہک I D tick talk دی بݨائی ہے، 3000 میرے فالوورز تھئن، میں ویڈیو اپلوڈ کریندا ہم، چنڳے چنڳے سٹیٹس بݨا کنے۔ تے اتھوں ناکام تھیا، میری I D بین تھی ڳئی ہے تے اور ٹک ٹاک the, لیکن ول میں ݙوجھی دفعہ ٹک ٹاک the I D بݨائی ہے تے ول 1000، 1500 ایویں میرے فالوور تھئن، پھر میں ویڈیو چنڳی اپلوڈ کریندا ہم تے ول ٹک ٹاک the I D میری بین تھی ڳئی ہے۔ تے لیکن میں نے سوچا میں کہ یوٹیوب چینل بݨاواں اپݨا، کہ ویڈیو میں اپلوڈ کراں اور میرے فرینڈ بݨسن، میکوں سبسکرائب کریسن، میری سپورٹ کریسن، میری ویڈیو ویکھسن۔ اور تساں میرے نال رہسو تے میری سپورٹ کریسو، میری ویڈیو ویکھسو۔ تہاکوں تھوڑا جیہا میں ایں جاہ دا وزٹ کرواواں۔ میں ایں جاہ تے آکھیا پراݨے کھنڈر ہن، جئیں بھنیاں ترٹیاں پئن، تھوڑے جئیں ایں جاہ دا وزٹ کرواواں، تہاکوں ݙکھاواں۔ جی اے بھنی ترٹی حویلی ہے، پراݨے کھنڈر بس تھئے کھڑن۔ ویکھی وے۔ اور تہاکوں کوئی چنڳا جیہا ماحول ݙکھیساں، ساݙی ویڈیو دے نال ہی رہسو اور ویڈیو دا کوئی ٹکڑا وی سکپ نہ کریسو۔ دے شہزادے دے آکھݨ آ، کیا سین آ رہا ہے، او جیڑھا محمد مختیار ہے نا۔ اچھا، ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اینڈ کرݨ توں پہلے میری ہک ڳالھ سݨو۔ ݙیکھو جی، کتنا خوبصورت ماحول ہے، جیݙوں کیݙوں سبزی ساول ہے۔ کہ میں آکھے جیڑھے ساݙے دیرے دن تو میری ویڈیو ویکھن، میں وی دیرے دا ہاں۔ ویلے منڈے کی تو ویڈیو سارے دیرے دے ݙیہدن، سارے دیرے دے ویلے منڈے دی ویڈیو تے پلٹ پئن، سارے چینل تے وی تے پل ڳئن۔ اور میری سپورٹ کروسو، تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ کوئی نواں چینل تے آوے، میری ویڈیو ویکھے تے او وی سبسکرائب کرے۔ ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ امید ہے تہاکوں ویڈیو پسند ہوسی اور میرے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبائیسو۔ ول ملتے ہیں کوئی نویں جئی ویڈیو نال، چنڳی جئی ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔